اور ملک خالد صاحب جنا دوستو نشہ ہاتھ رن مطابق اور ادھر بزرگ سارے بیٹھے ہوئے جنا نشہ ہاتھ پردیسی نے یاد جک شیر شیر جس طرح ہے دید ویران نو رائی مولا ڈاڈی جان کبرائی پردیسی آوے ایک شیر یاسر صاحب عالم جیم سعودی آنے نشان اور اس شیر فرمیش ساجد شاہ صاحب چودری نزاکت اسد گجر آتف گجر طلب پورم گجر چودری بلان لجبال گروپ نا کر لیکن دو سنا خلیل آسف سرکار نے لکھیا شیر وقت دیوانے نے دارتا دستو کوئی تا دیوانے نے دل کے خیال آیا کہ آج کڑا آج نبی بلا بلا میرے دارتے آ گیا جس نے میرے دارتا دستو کی تھی تا جس وقت دروازہ کھولیا تا کڑا منظر تک کیا کہ سامنے ہوں محبوب سی کہ جس نے ہجر و فراق نیچے دیوانہ اٹھا رو رو کے اپنے گھر نے اندر سی آواز اس رکھی تھی سجنوں کنڈی کھولی خبرداری ہو جائے
بسم اللہ بشاہ پلکاؤ جڑی دنیا وسانے کون آیا تے آج کے ازار محبوب نال مخاطب ہویا تے محبوب اپنے عاشق نو ایک گل کہنا سجنا منیا ظلم کیتے اے محبوب دی گل آکھنا منیا ظلم کیتے اج تیرے نالو رقیب نہ رہے او غیر لوگ کے جنہاں نے آسرت ہے جنہاں دی خاطر تو اس عاشق نو چھوڑیا او اج رقیب لوگ تیرے نال نہیں اس واسطے تو میرے در تے آئے سجنا خالد صاحب چودری بلال اسد گجر عاطف گجر چودری برار صاحب گڑی نمبر پی ایم 222 پی ایم 822 گڑی نمبر انہیں چاہت رہے مطابق شیر شیر کس طرح ہے چودری بلال صاحب اسد گجر عاطف گجر چودری برار اور ملک شبیر اسکالا انہاں دوستاں دی چاہت مطابق شیر اردو نے لکھا انہاں دوستاں دی پسند مطابق میں پیش کر رہا ہوں میں کاجل لگایا نہ کر او پیار
شاہ صاحب چودری نزاکت خورم گجر اور سڑی بھائی ملک خالد صاحب انہ دوستان شاہ صاحب نزاکت خیزر صاحب نے لکھیا شیر اردو نام عزیز صاحب انہاں دی چاہت ملک خالد صاحب چودھری برار دولا انہاں دی چاہت ہے شیر مصرع ہے شعر لکھنو اے اج کوئی نوال لئی دکھیا اے دل داڑا اج کوئی نوال لئی دکھیا اے دل داڑا ایک گل بڑے
Oh,
شالا دکھ نی ساتھی انمول